ڏک نسلن جي سونهن. منهنجا ساٿيو ڏک سکن جي سونهن آهن. ڏکن پويان سکن جو لطف ائين هوندو آهي جيئن روزيدار لاء افطاري. عظيم ماڻهو ڏک سور مٿان حاوي ٿي ويندا آهن. پوء دنيا وارا انهن جي پويان هلندا آهن. دوستو! سچ پچ هي رشتو توهان کي سمجهائي ٿو ته توهان کي چپ چاپ ڪم ڪرڻو پوندو. هميشه ائين ئي ٿيندو رهندو آهي. پنهنجا ئي پنهنجن جا حسدي ٿيندا آهن. ڪنهن کي عزت راس نه ايندي آهي ته ڪنهن کي وري پريشاني وٺندي آهي ته ٻيو دوست ٻيو دوست مون کان متان وڌي نه وڃي. پوء وري روحانيت کان هٽي سياست ڪرڻ شروع ڪندو آهي. اتان ئي شيطان جي ور چڙهي ويندو آهي. هر ڳالهه ۾ پاڻ کي صحيح، ٻئي کي غلط ثابت ڪرڻ جي ڪوشش ۾ هوندو آهي. دوستو! بس صبر سان ڪم ڪندا رهو. ڪتاب نچوڙيو نينهن جن کي. مصنف، سيد غلام حيدر شاهه قلندري.